چھوٹے چھوٹے چوں مصرعیاں توں آغاز کرساں۔ پورھا کیتیاں ٹل جاندی اے کالی کوجھی بکھ۔ کوݨ کسے نوں قاسم ݙیوے روز ادھارے سکھ۔ کوݨ کسے نوں قاسم ݙیوے روز ادھارے سکھ۔ ایس توں وݙا دھرتی اتے ہور کی ہووے ݙکھ۔ اے رکھ بݨاوݨ تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ رکھ بݨاوݨ تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ کہ جݙاں قسمت نماݨی دے ستارے ٹھیک نہیں ہوندے۔ جݙاں قسمت نماݨی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تݙاں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ غریبی وچ پک لڳدا سدا کھوٹے تے کھریاں دا۔ اوئے غریبی وچ پک لڳدا سدا کھوٹے تے کھریاں دا۔ مقدر ٹھیک ہووݨ تاں نتارے ٹھیک نہیں ہوندے۔ کہ چھڑا کے انگلی بچپن وچ اے ماں میری نے ݙسیا ہا، توں خود پیراں تے ٹریا کر، سہارے ٹھیک نہیں ہوندے۔ سہارے ٹھیک نہیں ہوندے۔ اور میری اکھیاں دے سامھے توں نہ ملیا کر رقیباں نوں۔ میری اکھیاں دے سامھے توں نہ ملیا کر رقیباں نوں۔ کیوں؟ اوئے جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے۔ جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے۔ اور عاقل ستیانوی، تیری نذر ہک شعر کردا پیاں کہ میرے شعراں نوں اڄ توڑی کسے کاتب نے لکھیا نہیں۔ کیوں؟ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک۔ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ توں آیا نہیں، میں نایا نہیں، اس طرح دا میں تینوں کوئی نہیں سݨاوݨا۔ ہک مینوں ہک ڳل یاد آ ڳئی ہے۔ پٹھان ہک پہلی واری لاہور ڳیا تے اوہنوں پنجابی کوئی نہیں آندی۔ او لاہوریاں توں راہ پچھے، "لاکا یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟" او آکھݨ، "آہو۔" پٹھان نوں سُر نہ لڳے بھئی آہو کی ہوندی ہے۔ اخیری ہک پڑھیا لکھیا بندہ، پینٹ شرٹ پائی ہوئی، ٹائی ٻدھی، اس آکھیا، "صاحبہ، یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟" اس آکھیا، "جی ہاں۔" اس آکھیا، "یہ جو پہلے آہو کہتے تھے، یہ آہو کیا ہوتی ہے؟" اس پڑھے لکھے بندے آکھیا، "خان صاحب، پڑھے لکھے لوگ کہتے ہیں جی ہاں، ان پڑھ لوگ کہتے ہیں آہو۔" پٹھان آکھیا، "اس کا مطلب توں پڑھا لکھا؟" اس آکھیا، "آہو۔" اے جیڑھی شاعری میں سݨیندا پیا، آہو والے توں معذرت نال۔ اور ویسے وی تھل آلیو، انکار کر کے میرے جذبہ شہادت نوں فنا نہ کر۔ میں تاں سݨ کے آیا قاتل بڑا نامور ہے۔ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ اور زمانے وچ محبت دا بھرم رکھݨا ضروری ہے۔ او شریکاں نال سڄݨاں دے اسارے ٹھیک نہیں ہوندے۔ شریکاں نال سڄݨاں دے اسارے ٹھیک نہیں ہوندے۔ اور ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے۔ جے ہووے جذبہ نیک سپاہی اچ، او چنڳی نسل دا کتا وی وڑݨ نہیں ݙیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ انج غربت قاسم مونجھ کر سٹیا ہے تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھڳ سلطان دی شاہی۔ بندے گردہ ویچ کے آٹا لیندن، توں ٹھڳ سلطان دی شاہی اچ۔ اور ہک ݙوہڑا کہ اس طرح ہوندا کیوں ہے کہ ساݙی جبھ تے، قبلہ حیات بھٹی، ساݙی جبھ تے چپ دے جندرے ہن، یا جندرے پٹ یا رووݨ دے۔ پتہ نہیں ہݨ میں او فارسی تاں پڑھݨ آیا کوئی نہ کھڑا، ݙوہڑا سݨیندا پیاں کہ ساݙی جبھ تے چپ دے جندرے ہن، یا جندرے پٹ یا رووݨ دے۔ اس دل مجبور دے زخماں تے یا لوݨ نہ سٹ یا رووݨ دے۔ اس دل مجبور دے زخماں تے یا لوݨ نہ سٹ یا رووݨ دے۔ اور نفرت دیاں ترکھیاں سیخاں نال یا چھل نہیں پھٹ یا رووݨ دے۔ اوئے ڳل کر کے قاسم مکر ڳیاں، یا ڳل تے اٹ یا رووݨ دے۔ ڳل کر کے۔ ڳل تے ہتھ یا رووݨ دے۔ ہک ݙکھ تہاݙا میرا سانجھا ݙکھ ہے، توجہ کریسو ݙوہڑے تے۔ قبلہ خاص طور تے جاوید راز بھائی، ݙوہڑے تے توجہ چاہساں۔ ایندی قید اچ ہائیں۔ اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹݨ وی جرم اے۔ سݨے ٻیڑیاں ٹرݨ دا حکم ڈھہیندا اے، پچھاں واپس ہٹݨ وی جرم اے۔ اور ٻدھی ہوئی اے سوچ غلامی وچ، سچی ڳل تے ڈٹݨ وی جرم اے۔ اس دیس اچ قاسم جیندے آئے جتھے اتھروں سٹݨ وی جرم اے۔ کہ جݙاں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے، تݙاں اݨکھ حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا ہے۔ تے وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لڳدی، اوئے سروں پاݨی تار ہو ویندا ہے۔ اݙاں رن سردار سݙیندی ہے، جݙاں مرد بیکار۔ اݙاں رن سردار سݙیندی ہے، جݙاں مرد بیکار ہو ویندا ہے۔ صرف پڳاں دے ولاوے ݙیوݨ نال تے مچھاں نال مرد نہیں بݨدے۔ سئیں، اݙاں رن سردار سݙیندی ہے، جݙاں مرد بیکار ہو ویندا ہے۔ اور جیڑھے لوگ انا تے غیرت دا چھݙ ݙیوݨ ڄاݨ تے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سڳناں، سچی ڳل اے قاسم واللہ۔ اوئے کدی عورت کنجری نہیں بݨدی جے مرد نہ ہووے دلہ۔ ہک عورت مجبور ہو ڳئی، مجبوری دی حالت اچ خیرات منگدی ودی ہے۔ شہر دے امیر ترین بندے دے بوہے تے صدا ݙتس۔ اس اوندا ہتھ پھڑ کے آکھیا، اندر آ جاؤ۔ میں اگر کسے میرے نے توجہ رکھی تے میں اس عورت دی خودداری اور غیرت وکھاوݨا چاہنا۔ جدوں اس ہتھ پھڑ کے آکھیا، اندر آ جا نا، تے اس عورت کی کیتا؟ قبلہ توجہ چاہساں۔ اس آکھیا، ہتھ چھوڑ کے ڳل کر غیرت مند۔ میں دلگیر فحاشہ نہیں۔ چلو قید حالات دی جیل اچ ہاں، پر الڑ شوخ رقاصہ نہیں۔ بکھا ویکھ کے روندے ٻالاں نوں، پہلے ٻک ٻک اتھروں روندی ہاں۔ بندے ویکھ کے مینوں ہس پوندن، ہر موڑ تے جدݨ کھلوندی ہاں۔ مینوں ہرگز شوق گدا دا نہیں، مینوں کاسا وقت نپایا ہے۔ ہر کوچہ پھرنا عادت نہیں، مینوں در در بخت پھرایا ہے۔ میں جسم فروش کمینی نہیں، بس رب دے ناں تے منگدی ہاں۔ نہ کہیں دی سیج تے وکدی ہاں، نہ گھنگرو بݨ کے نچدی ہاں۔ توں شہر دا حاکم کجھ نہ دے، پر ایݙا غلط خیال نہ کر۔ میرے شرم حیا دی چادر نوں انج پیراں ہیٹھ پامال نہ کر۔ رکھ سانبھ کے قاسم دولت نوں، ݙو ٹکیاں نال اوقات نہ منگ۔ میں سائل ہاں کوئی کنجری نہیں، خیرات دے بدلے رکھ۔ ہک شعر، اے تازہ تازہ عید گزری ہے، کیا قبلہ یاد بھٹی صاحب؟ اے ہݨ ہݨ عید گزری ہے۔ ہر بندے نا اپݨا انداز ہے عید ݙسݨ دا۔ عید دے حوالے نال ہک ݙوہڑا سماعت فرمائیسو۔ کسے عید دی شام نوں کاوش ٻیٹھے، کسے عید دی شام نوں مہندیاں لائیاں، من بھاوݨی رات دے پاروں، کائی چلھے تے ویݨ کریندی رہی، شودی تنگ حالات دے پاروں۔ کائی چلھے تے ویݨ کریندی رہی، شودی تنگ حالات دے پاروں۔ اور کیڑھی عید آئی قاسم اس ماں دی، ڳئی مر صدمات دے پاروں۔ او جیندے جھولیاں تاݨ کے ٻیٹھے رہے، بکھے ٻال خیرات دے پاروں۔ جیندے جھولیاں تاݨ کے ٻیٹھے رہے، بکھے ٻال خیرات دے پاروں۔ ہک میں بزرگ کولوں پچھیا، بھئی تہاݙے بچپن اچ عید کیویں ہوندی ہئی؟ اس مینوں ݙسیا تے وت میں آکھیا ہݨ کیویں ہوندی ہے؟ اے ݙوویں ݙوہڑے میں تہانوں سݨینا۔ بالکل نویں ݙوہڑے، ڈبہ پیک ہے۔ او بزرگ نوں میں پچھیا، تہاݙے بچپن اچ کیویں عید ہوندی ہے؟ بزرگ آہدا ہے، ہک دور ہا، عید دا چن چڑھیا، کھیݙاں کھیݙدے ٻال نہ اکݨے، وت کے ہووݨا۔ اساں تھیں دے چوک اچ ڈھول تے نچݨا، دیسی گھیو دے حلوے پکݨے۔ اساں تھیں دے چوک اچ ڈھول تے نچݨا، دیسی گھیو دے حلوے پکݨے۔ اور ادوں اے ٻدھیاں کئی نال کہ ݙیوے ٻال کے قاسم مہندیاں لاوݨ، ہاسے مول نہ سینگیاں ڈکݨے۔ او دھمی شوق توں سڄݨ دے ڳل ملݨا، متھے چمدیاں ہوٹھ نہ تکݨے۔ امی شوق توں سڄݨ دے ڳل ملݨا، متھے چمدیاں ہوٹھ نہ تھکݨے۔ اے بزرگاں دے بچپن دی عید ہے۔ تے میں آکھیا، بزرگو، ہݨ کیویں عید ہوندی ہے؟ توجہ کریا ہے۔ آہدا ہے، اس دور اچ عید دا چن سݨ کے کہیں پتہ نہیں جشن منائے ہوسن۔ ہݨ تاں سݨنا پوندا، وکھیندا تاں ہے کوئی نہ۔ اس دور اچ عید دا چن سݨ کے کہیں پتہ نہیں جشن منائے ہوسن۔ میرے ورگے پھٹے ہوئے سڄݨاں توں مینوں علم ساہے گھٻرائے ہوسن۔ میرے ورگے پھٹے ہوئے سڄݨاں توں مینوں علم ساہے گھٻرائے ہوسن۔ اور بندے پچھن جے قاسم رش کیوں ہے؟ او بابے کولوں کدے اتنے لوگ سمائے ہوسن۔ ایویں ایر تے کانا مار چھڑیندا، جمعہ پڑھن مسیت اچ آئے ہوسن۔ ایویں ایر تے کانا مار چھڑیندا ہے، جمعہ پڑھن مسیت اچ آئے ہوسن۔ اور سئیں کہ تیریاں ڳلاں میریاں ڳلاں، ڄاݨ کے لوکاں پھیریاں ڳلاں، ساݙیاں ڳلاں کٹھیاں ڳلاں، کیتیاں کر کجھ مٹھیاں۔ تیریاں ڳلاں میریاں ڳلاں، ڄاݨ کے لوکاں پھیریاں ڳلاں، ساݙیاں ڳلاں کٹھیاں ڳلاں، کیتیاں کر کجھ مٹھیاں ڳلاں، ڄبھ دے ہیٹھ لکائیاں ڳلاں، ڳلاں نال رلائیاں ڳلاں، اونوں سائے سمجھائیاں ڳلاں، وت وی کم نہ آئیاں۔ اونوں سائے سمجھائیاں ڳلاں، وت وی کم نہ آئیاں ڳلاں، ہنجواں نال لڑا نہیں ڳلاں، کر کے ہݨ پرتا نہیں ڳلاں، تینوں کردے ناسے ڳلاں، ہوسن آسے پاسے ڳلاں، ڳل اچ قاسم ول پئے ویسن، ڳلاں کیتیاں۔ ہک واری رل کے آکھو، ڳل پئے ویسن۔ بلکہ ہݨ تساں میرے نال رل کے اڳلا ادھا شعر میں آکھݨا، ادھا تہانوں آندا ہے، تساں نال آکھݨا۔ تساں مینوں فرمائشاں کر کے پیر محل توں بلایا، 300 کلومیٹر ہے۔ ہݨ میں آکھاں دوہڑا جیڑھا تسی ایندے نال سݨدے ہو کہ انہاں ڳل اچ قاسم پھس ونڄݨا، مڑ پھس کے آکھݨا خیر۔ ہݨ بھئی ٻول کے، کیونکہ میں ہݨ تھکا کھلا، تسی تھوڑا جیہا کنجوسی ٻولݨ دی کیتی، میں ہٹݨ دا بہانہ ڈھونڈینا۔ انہاں ڳل اچ قاسم پھس ونڄݨا، وت پھس کے آکھݨا خیر ہے۔ اساں ڳل نہ ݙسݨی غیراں نوں، انہاں ݙس کے آکھݨا خیر ہے۔ اساں نال رقیب دے لڑ پوݨا، انہاں رس کے آکھݨا خیر ہے۔ اساں رو کے آکھݨا مر ڳئے آں، انہاں ہس کے آکھݨا۔ کہ جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ او جداں ݙاڈھیاں نال نہ لڑ سڳیے، ٻانہیں کسݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ تے مینوں قاسم توں مجبور نہ کر، دھنگی رسݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ توں جو ݙکھ دی ڳل تے ہس پونا ہے، تینوں ݙسݨ دا فائدہ۔ کہ انہاں ٹردیاں واری حکم چا کرنا، کل آوݨا ای وت پرتی کے۔ اساں آکھݨا قاسم نہیں آوݨا، نت ویندے آں جھڑکی کے۔ اور انہاں تھوڑا جیہا موڈ خراب چا کرنا، نالے ویکھݨا کجھ کٻڑی کے۔ اساں ہتھ چا ٻنھݨے آہدیاں رہݨا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻچیاں دی فرمائش ہے، ہک میری نظم دا سرنامہ ہے، پہاڑی علاقے دی ہک ملاقات دا منظر ہے کہ ڈھلدی دیگر نماشاں توں پہلے زرد سورج ڈلاندا ݙٹھا ہے، ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا ݙٹھا ہے۔ رنگین موسم، حسین منظر، پہاڑ اچے تے رستہ تنگ ہے۔ فلک دی گوری جئی ویݨی اتے کالے بدلاں دی پتلی ونگ ہے۔ شرابی جلوے پئے رقص کردن، ہر نظارے دا وکھرا رنگ ہے۔ ہوا درختاں نوں جپھیاں پاوے، عجب پیار ہے، نرالا سنگ ہے۔ اور ندی کنارے اݙیک رکھ کے میں ہک مسافر نوں ٻہندا ݙٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا ݙٹھا ہے۔ اور ویکھو، بدل ہے، پہاڑ ہے، رستہ ہے، ندی کنارے مسافر ٻیٹھا۔ اڳلے ہک منظر ہے، توجہ کریا ہے کہ دیوانگی دی اس کشمکش اچ پچھاویں اپݨے توں آپ جھکے، سڄݨ دا آوݨ دا ہڑکا ہاسوں، اکھیں مل مل کے راہواں تکے، اور پتر کھڑکے تاں بھڄ اٹھیوے، ترکھے ساہواں نوں مسے ݙکے۔ او گھاٹے رکھاں دی اوٹ لے کے اونوں تکے پر آپ لکے۔ گھاٹے رکھاں دی اوٹ لے کے اونوں تکے پر آپ لکے۔ اور اڳلا مصرع ویکھݨا ہے کہ چھنا چوری دا ہتھ تے چا کے میں چن پہاڑی توں لہندا ݙٹھا ہے۔ چھنا چوری دا ہتھ تے چا کے میں چن پہاڑی توں لہندا ݙٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا ݙٹھا ہے۔ اور ہݨ جیڑھی وجہ توں تساں فرمائش کیتی، ہݨ میں ملاقات تہانوں وکھاؤں ہاں، اپݨے اپݨے سینے تے ہتھ رکھ لویا ہے۔ تے ملاقات نال اے وی میں ݙسیا ہے بھی کدی انج وی تساں وی کیتی ہے، تے مڑ میں ݙسیا ہے کہ چودھار پھلاں دی اچی واڑ آئی، وچکار گاہ تے او ݙوویں ٻہہ ڳئے، ہک دی جھولی دوئے دا سر آئی، نین نیناں نوں تکدے رہ ڳئے۔ یار، شاعر کول الفاظ ہی ہوندے ہن، میں سوٹے تے لئی کوئی نہ کھڑا۔ سئیں، چودھار پھلاں دی اچی واڑ آئی، وچکار گاہ تے او ݙوویں ٻہہ ڳئے، ہک دی جھولی دوئے دا سر آئی، نین نیناں نوں تکدے رہ ڳئے، ہوٹھ ہوٹھاں دے نیڑے ہو ڳئے، وال چہرے تے کھل کے ڈھہہ ڳئے۔ اوئے سال پورے دی او دارا نے ہجر دے سارے تھکیڑے لہہ ڳئے۔ اور سکدیاں ٻاہواں دی ٻکل وچ بدن ریشمی لہراندا ݙٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں۔ سلطان کچھیلا ٻیٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا ݙٹھا ہے۔ سئیں، اس ڈرامے دا آخری سین ہے کہ نماشاں ڈھلیاں تاں ہوش پرتے، بھڄ کے اٹھے رسوائی دے ݙر توں، وسیب اپݨے دا علم ہانے، ٹر پئے شودے خدائی دے ݙر توں، ڳل اچ ٻاہواں ملݨ دے وعدے، قسماں چاوݨ تنہائی دے ݙر توں۔ ہسݨ اپݨے مقدراں اتے، نالے رووݨ جدائی دے ݙر توں۔ ہک دا قاسم گھر ہا نیڑے، ݙوہا دھکے سفراں دے کھاندا ݙٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پاݨی تلک کے پتھراں توں ڈھاندا ݙٹھا ہے۔ اور ݙو ݙوہڑے کہ میری اکھ اچ پھٹ ڳئیاں سنگتاں دے اڄے نقش نگار کھلوتن۔ میری اکھ اچ پھٹ ڳئیاں سنگتاں دے اڄے نقش نگار کھلوتن۔ او جتھے وس کے جھوکاں اجڑ ڳئیاں، اتھے کجھ آثار کھلوتن۔ تے کئی قاسم لݙ ڳئے صدیاں توں، کئی سڄݨ تیار کھلوتن۔ انج لڳدا ہے جڳ توں ٹر ڳیاں دے میرے اندر مزار کھلوتن۔ انج لڳدا ہے جڳ توں ٹر ڳیاں دے۔ اور میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، جیڑھا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، تیری سانجھ کہیں دے کہیں دے نال ہے۔ جیڑھا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ رکھ سامݨے جفت دے کلیے نوں، جوڑے جدݨ بݨائیں تاں وی ہک بچدا ہے۔ اور الجبرا عشق دا سوکھا نہیں، جیݙا ذہن کھپائیں، جیݙا ذہن کھپائیں تاں وی ہک بچدا ہے۔ حیران میں قاسم ہک توں آں، لکھ ضرباں لائیں تاں وی ہک بچدا ہے۔ اور میرے نال دوست آئے ہن، گڈی خراب ہو ڳئی، انہاں دے واسطے تاڑی ہوسی، بڑے اوکھے مگروں اپݨے کمالیے توں حافظ صدیق چدھڑ صاحب۔ سئیں، حیران میں قاسم ہک توں آں، لکھ ضرباں لائیں تاں وی ہک بچدا ہے۔ اس آکھیا، اے ہک کیڑھا ہے؟ بھائی ریاض آسی، اس آکھیا، میں ݙسینا ایندا حل کی ہے۔ آہندا، اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جئی سوچ بریک چا کر، ݙے چھڈ تقسیم دے رولے نوں، جیویں ٹھیک ہوندا ہے اونویں ٹھیک چا کر۔ تے لا ضرباں مینوں ہجر دیاں، راضی قاسم کل وسنیک چا کر۔ اے جمع کر توں ساریاں سنگتاں نوں، میں جو وادھو آں تفریق چا کر۔ جمع کر توں ساریاں سنگتاں نوں۔ اور ہک بالکل ڈبہ پیک ݙوہڑا کہ میلے لڳن تاں میل وی بݨ ویندن۔ اے جیویں ہݨ بݨے کھڑن۔ میلے لڳن تاں میل وی بݨ ویندن، کدی میل ونڄی نہ جاوݨ۔ ہٹھاں بھڄݨ جے قاسم شام دے ویلے، شالا سڄݨ کھڑی نہ۔ ہٹھاں بھڄݨ جے قاسم شام دے ویلے، شالا سڄݨ کھڑی نہ جاوݨ۔ تے پچھوں بھڄ بھڄ کے کھڑے لبھ لبھ کے، متاں پیر چھلی نہ جاوݨ۔ میلے سال پسالی لڳدے رہندن، شالا سڄݨ مری نہ جاوݨ۔ اور ہک شکاری دی ݙو پکھوں والی، ہک دن دی ڳل ہے، پاݨی دی چھل، او سݨاؤ۔ اچھا، تاڑی مارو سو مووی والے دی فرمائش ہے۔ وادی سون توں سائیں سݨن آیا، وادی سون۔ وادی سون توں آئے جی، انہاں دے شکریہ۔ کہ ہک دن دی ڳل ہے، پاݨی دی چھل ہے، راوی دے کڈھے میں ݙو پکھو پھدے۔ منظر رنگین آئی، جوڑا حسین آئی، اصلی اصیل ہن، رڄ کے شکیل ہن۔ میرے دل نوں بھاݨے، میں گھتے چا داݨے۔ ہک چنج ہلاوے، ݙوا کوئی نہ کھاوے، ہک ٻئے نوں ویکھݨ، ڳل کوئی نہ ݙسݨ، نہ ٻولݨ نہ ہسݨ۔ جیڑھا پریشان آئی، میں چا اونوں اݙایا، ݙوجھے نوں نپ کے چا پنجرے ٻہایا۔ محبت عجیب ہے، عقیدت عجیب ہے، الفت عجیب ہے تے قربت عجیب ہے۔ جینوں چھوڑ ݙتا ہے او اݙ کے نہ جاوے، جینوں قید کیتا ہے او پیوے نہ کھاوے۔ جینوں قید کیتا ہے او پیوے نہ کھاوے، ہک پنجرے چ پھڑکے، ݙوآ ٻاہر رووے، توبہ خدا دی شالا انج نہ ہووے۔ اے تک کے تماشا مینوں آیا ہاسا، میں ݙتا دلاسا تے ݙوویں اݙائے چا۔ اے تک کے، اے بند میں اپݨے بھائی سرفی کوڑے دی نذر کرنا، جیڑھے دبئی توں لائیو سݨ رہے۔ اے تک کے تماشا مینوں آیا ہاسا، میں ݙتا دلاسا تے ݙوویں اݙائے چا۔ ہویا کی؟ ہݨ پکھواں دا تماشا ویکھݨا ہے کہ جاوݨ توں پہلے مگر پر ہلا کے، فضا چ لہرا کے، کجھ گنگنا کے، میتھوں اچا ہو کے، ہوا چ کھلو کے۔ آکھݨ پرندے، او ظالم درندے، او جاہل شکاری، ظلم نہ کمائے کر۔ ازلاں توں بݨے ہوئے نہ جوڑے ونڄائے کر۔ رکھیں یاد قاسم محبت دے قیدی سزا کوئی نہیں ہوندے، اے قدماں چ مردن جدا کوئی نہیں ہوندے۔ تسی آباد رہو، تہاݙا تھل آباد رہے۔ تسی بڑی ذوق اور محبت نال سݨے۔ اچھا۔ بھائی ریاض عاصی دی فرمائش تے ݙوہڑا ہے کہ بندے آہدن رسݨ سواد ہوندا ہے۔ میں نہیں آہدا بھائی، توبہ میری۔ لیکن بندے آہدن رسݨ سواد ہوندا ہے۔ چس ہوندی ہے ہجر اچ سڑ کے۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، انجے نکی جئی ڳل تے اڑ کے۔ تے مڑ ہویا کی، مسیں رات نبھائی وت سونہہ چا لئی دمی نال مسیت اچ وڑ کے۔ او ساݙی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سڳدے۔ ساݙی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سڳدے لڑ کے۔ اور بھائی عاقب، ݙو دوست ناراض ہن، انہاں دی ہک دے اتفاقاً، قبلہ بشیر شاکر صاحب، اتفاقاً انہاں دی رات ہے نا ملاقات ہو ڳئی، ہاں لڑے ودے۔ اس ہک ڳل کیتی، میں ݙوہڑے ہی تہانوں سݨاواں، نظم شظم نہیں۔ اس اوندی ٻانہہ چوں پھڑ کے نا اتھائیں کھلار کے ڈک کے اس پتہ کی آکھیا؟ اس آکھیا، تیری سنگت دے صدقے کل لڳدے، پراں ٻکل مار کھلوندن۔ ہݨ بخت تے ٻیلی رل کے قاسم میری شکل وسار کھلوندن۔ اور ساݙے اجڑݨ دا بس ذکر ہوندا ہے۔ اوئے بندے جس تھاں چار کھلوندن، آئے کتے پلے ہوئے ساݙے ٹکراں تے، اے وی روک بازار کھلو۔ اور مہربانی سائیں۔ اور ہک شعر، کوئی تاں بڑیاں فرمائشاں، اے میرے سڄے پاسے آلیاں دی چپ دے صدقے فرمائش وی نہ کیتی ہوئی ہے۔ بھلا ہک تسی تاڑی مارو نا، تہاݙے چ وی بندے سݨݨ آلے ہن۔ اچھا، اے ادلے تاں ہن مینوں ݙسدے وی ڈھیر ہن تے ٻلیندے وی ڈھیر کھلے ہن۔ اور انہاں دا شکریہ جو میں ونڄݨا ہی دوں ہے۔ ہک بندے نا، اس توں بعد میں تہاݙی فرمائش پوری کرینا۔ اس بڑا کوڑیل جیہا بندہ ہی، تو مسیت دے وچ امام مسجد نوں چیک چھوڑے، اس آکھیا میں آپے نمازاں پڑھا لیساں۔ اچھا، او مغرب دی نماز پڑھائی اس نا، تے نمازیاں پچھیا بھئی توں ہݨ امام تے بݨ ڳیا، اے التحیات اچ نا شہادت دی انگل اتاں کیوں کریندی ہے؟ انہوں پتہ ہا کوئی نہ، جھٹ سوچ کے پیا آکھے چنڳی ہوندی ہے۔ اے آکھے چنڳی ہوندی، کیتی کرو۔ اے تاڑی شاڑی داد شاد چنڳی ہوندی ہے یار، بھٹی صاحب واسطے میں بہت زمین تو سݨاواں۔ ٹھیک ہے سائیں، انہاں دی فرمائش تے میں اپݨے دشمن ملک نوں للکاریا، کیونکہ تہانوں پتہ ہے میں فوجی وی ہاں۔ ہاں۔ کسے دی ہاں تے تاڑی مارو۔ لیکن ریٹائر ہاں۔ سائیں، تہاݙی ساریاں دی فرمائش ہے اور مینوں پتہ ہے، تہانوں وی پتہ ہے، جس میں شروع کرنا ہے۔ اے جس ویلے ہک واری دو جہاز تشریف لے کے آئے ہیں، جیڑھی انہاں دے نال ہوئی آئی ہے، پتہ ہی نہیں نا۔ بس اتھائیں میں مشاعرہ ختم کر چھوڑنا ہے کہ کوئی ݙسے چا قاسم انڈیا نوں، جیڑھا ادھر رلے ملے ہوئے چپ رہوے، باقی جیڑھے ملک دے جذبہ رکھدے ہو، میرے نال ٻولیا ہے کہ کوئی ݙسے چا قاسم انڈیا نوں، ٹرے نہ پیا قطعاً اپٹھ تے۔ ڈھڳ لڳے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک گٹھ تے۔ بس ایہو کجھ جذبہ ہے۔ او یار، کجھ وی نہیں ہوندا۔ تہانوں پتہ نا، نیٹ تے چڑھنا، بھائی مودی ویکھسی تاڑی کائے ماری، واہ بھائی۔ تساں وت لڑ رہے ہے نا۔ اڳے جداں بھرتی ہووݨ ویندے ہو، تہاݙی چھاتی پوری نہیں ہوندی۔ مہربانی کرو، تاڑی کھول کے مارو، اللہ کریسی اے وی کھول ݙیسی۔ سائیں، کوئی ݙسے چا قاسم انڈیا نوں، ٹرے نہ پیا قطعاً اپٹھ تے۔ او ڈھڳ لڳے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک ڳٹھ تے۔ او ساݙی طاقت ویکھ کے فیصلہ کر، ودا ٻال چڑھائینا اے اٹھ تے۔ ساری زندگی مودی ورگیاں نوں اساں کدی نہیں لکھیا ٹھٹھ۔ نعرہ تاں ہک ہوݨا چاہیدا ہے، پاکستان، پاک فوج، تسی وی زندہ باد۔ سئیں، اساں کدی نہیں لکھیا ٹھٹھ تے۔ اور توں مودی نہیں، توں موذی ہیں۔ کسے نوں شک ہے تے تاڑی مارو۔ اصل شام دے کھاݨے تھوڑی گھٻر کرو۔ تھوڑا خوشگوار ماحول ہو جاوے۔ تے کال توں مار کن مارنی اسے دی چاہندے مودی دی تاڑی۔ سئیں، توں مودی نہیں، توں موذی ہیں۔ تینوں کئیں سلطان بݨایا ہے؟ اوئے باندر نوں دھوتی ٻنھ ٻنھ کے کسے تخت تے آݨ ٻہایا ہے۔ باندر نوں دھوتی ٻنھ ٻنھ کے کسے تخت تے آݨ ٻہایا ہے۔ میں منیا تیری کھوپڑی وچ، میں منیا تیری کھوپڑی وچ، تیری گھٹیا سوچ شیطان ہوسی، تیرے کالے دل دے مندر وچ نفرت دا کوئی بھگوان ہوسی۔ تینوں علم وی نہیں، جنگ لڳ پئی تاں اس جنگ دا کی نقصان ہوسی؟ تینوں علم وی نہیں، جنگ لڳ پئی تاں اس جنگ دا کی نقصان ہوسی؟ نہ رووݨ آلا کوئی بچسی، تیرا بھارت انج ویران ہوسی۔ نہ رووݨ آلا کوئی بچسی، تیرا بھارت انج ویران ہوسی۔ اور کیویں جذبے ہوندن راٹھاں دے، ابھی نندن نوں اے سمجھایا ہے۔ دشمن نوں پھد کے چھڈ ݙیوݨا، موڑ آ یار، اے ساݙا رٹھوئی ہے نا، تے کوئی نہیں، تاڑی مارو، تاڑی مارو، جب جب کرو۔ سئیں، کیویں جذبے ہوندے راٹھاں دے، ابھی نندن نوں اے سمجھایا ہے، توں مودی نہیں۔ رل کے چا آکھو ہک واری میرے نال۔ او جن یارو کلھا بندہ ہے، پر ڈھیر سارے ہیں۔ توں مودی نہیں۔ اے روڈے والے متوں تھکا کے کھلوݨا، بھاویں تہاݙا جیݙا اودے نال تعلق ہے۔ توں مودی نہیں۔ ہاں، آکھو شاباش۔ توں مودی نہیں، توں موذی ہے۔ تینوں کئیں سلطان بݨایا ہے؟ اور سئیں، اڳلا شعر لکھیا ہے کہ رکھ اپݨی عقل ٹکاݨے تے، لت ساݙے نال اڑاویں نہ۔ تیرے گدڑاں ورگے فوجی ہن، ساݙے شیراں نال لڑاویں نہ۔ رکھ اپݨی عقل ٹکاݨے تے، لت ساݙے نال اڑاویں نہ۔ تیرے گدڑاں ورگے فوجی ہن، ساݙے شیراں نال لڑاویں نہ۔ تینوں ہک ݙو تحفے بھیجے ہن، کوئی ہور جہاز اݙاویں نہ۔ تینوں ہک ݙو تحفے بھیجے ہن، کوئی ہور جہاز اݙاویں نہ۔ نہیں معافی نت نت مل سڳدی ہے، غلطی قطعا دہراویں نہ۔ ساݙا دین ہے امن پسندی دا، تینوں اے پیغام اپڑایا ہے۔ توں مودی نہیں، توں موذی ہے، تینوں کئیں سلطان بݨایا ہے؟ اور آخری شعر، میں اینوں وائنڈ اپ کردا پیاں، گرمی بڑی ہے۔ سئیں، نہ ڈھیر چلاک تے چترا بݨ، تیرا پت تے پیچ وکھی ونڄݨا ہے۔ اس گھٹیا چال دے جال اندر توں آخر آپ ولی ونڄݨا ہے۔ توں آہنا اے کوئی مسئلہ ہے، مسئلہ کشمیر، توں آہنا اے کوئی مسئلہ ہے، اے مسئلہ جڳ دا تھی ونڄݨا ہے۔ بھاویں توں نہیں، تیرا پیو ہووے، تیتھوں اے کشمیر کھسی ونڄݨا ہے۔ بھاویں توں نہیں، تیرا پیو ہووے، تیتھوں اے کشمیر کھسی ونڄݨا ہے۔ اور سئیں، آخر تے میرا میزبان جدوں اس مینوں بلایا ہی تو اس نظم دا حوالہ ݙتا، میں ایویں جلدی جلدی ݙو شعر آہدا پیاں کہ لکھاری ہاں میں حق سچ دا، اور خاص طور تے جاوید راز دی وساطت نال اوندی دھرتی تے کھلو کے اگر موجود ہن تاں، کہ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ کوئی مصرع بغاوت دا ادا ہوسی تے کی ہوسی۔ کوئی مصرع بغاوت دا ادا ہوسی تے کی ہوسی۔ اے سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی۔ غریباں دے میں ݙکھ لکھنا، ستم لکھنا میں ساہواں دے، حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں دے۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے، قبلہ بشیر شاکر صاحب، حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں دے۔ اݨکھ، اݨکھ آہدن انا نوں، اݨکھ دے شعر لکھدا ہاں، اݨکھ نوں بھار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ وݙیرے ٹھڳ دے ݙیرے نوں قطعا دربار نہیں لکھیا۔ اوئے کسے ہوچھے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ وݙیرے ٹھڳ دے ݙیرے نوں قطعا دربار نہیں لکھیا، کسے اوچے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ میں راٹھاں دا لکھاری ہاں، میں پڳ نوں تاج لکھدا ہاں، کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ اور سائیں، ہک سوالیہ جملہ ہے، پورا ہک مصرع ہے کہ جݙاں مزدور بکھے دی انا وکے تے کی لکھاں؟ جݙاں مزدور، کرے وی مزدوری، مرے وی بکھا۔ جݙاں مزدور بکھے دی انا وکے تے کی لکھاں؟ جݙاں روٹی دے بدلے وچ حیا وکے تے کی لکھاں؟ کسے مجبور عورت دی ادا وکے تے کی لکھاں؟ او جݙاں غرضاں دی منڈی وچ بھرا وکے تے کی لکھاں؟ اور میں پتہ ہی کی لکھداں؟ تݙاں نگری دے والی دی کمینی غرض لکھدا ہاں، میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا ہاں۔ میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا ہاں۔ اور میں لکھنا، میں لکھنا بم دھماکے وچ کسے دے ٻال نہ مارو۔ میں لکھنا بم دھماکے وچ کسے دے ٻال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ بھرا نوں قید کر کے تے بھرا دے نال نہ مارو۔ او یزیدی پیشوا بݨ کے نبی دی آل نہ مارو۔ میں سد لکھدا ہاں بھیݨاں دے، میں لکھنا ویݨ ماواں دے۔ بہاراں وچ وی لکھدا ہاں ہمیشہ ݙر خزاواں دے۔